أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله ما شاء الله. سيدنا محمد وعلى آل سيدنا محمد كلما ذكره الذاكرون وصلي على سيدنا محمد كلما غفل عن ذكره الغافلون. رضينا بالله تعالى ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبالقرآن إماما وبالقابل قبلة وبالصلاة فريزة وبالمؤمنين إخوانا وبالحضرة الصديق وبالفاروق وبذي النورين وبالمرتضى أئمة رضوان الله تعالى عليهم أجمعين. مولاي كريم سين گناہ کر معاف، رب السيد خطا کر معاف، جرم عظیم کر معاف، صغائر و کبائر گناہ کر معاف، پروردگار عالمین ایمن گناہوں سزا دیوا شک تیم کر معاف، رب ایم گناہ سزا خضر تیمچی تیم کر معاف، پروردگار عالمین یس وکنس یتنس سمو یہ کام شروع کر، پروردگار عالمین اتمز کرزک پن رحمتا، پروردگار عالمین پن امداد کرزک عطا، رب پن مدد کرزک عطا، پروردگار عالمین